الحمد لله رب العالمين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الحق المبين، وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى الصراط المستقيم، صلى الله عليه وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. عزیزاں، مرچگیں حدیث میں عمدۃ الاحکام کتاب تہا، کتاب الصیام چیرا امام عبدالغنی المقدسی فرمائنی، باب افضل الصیام وغیرہ، افضل الصیام وغیرہ، کہ بہترین، اے باب چیرا امام عبدالغنی المقدسی ذکر کنتے کہ ہمیں حدیث رسول صلی اللہ علیہ وسلم بیان کتگا کہ بہترین روچگی کجامیں، افضل ترین، شترین روچگی کجامیں۔ اے احادیث انشاءاللہ اے باب چیرا بیان باں، گڑا ما انشاءاللہ واننے اے حدیثاں و چاریں انشاءاللہ اشانی ہرچ علم ایشان تہا ہا ما زیرنے انشاءاللہ۔ اے اولی حدیث ہیں، عن عبد الله بن عمر رضی اللہ عنہما۔ ابن عمر اے روایتا چی ہیں؟ ابن عمر، عمر بن خطاب رضی اللہ عنہ چکیں۔ ابن عمر عزیزاں چو مشہور بیتا وتی ترجمہ تہا، وتی سیرت تہا کہ آ رسول صلی اللہ علیہ وسلم تابداریا سک کاں۔ ہمیں جاگہ رستہ کہ ہمیں عمر بن خطاب، ابن عمر انچیں سفراں بیتا کہ دیتگی کہ رسول صلی اللہ علیہ وسلم یک کشکے چہ شتا، گڑا وتی حبس ہمیں کشکا برتگی۔ ہمیں جاگہ کہ رسول صلی اللہ علیہ وسلم شتا، ہمیں جاگہ ابن عمر شتا۔ عمرہ وہدا ہما جاگہ کہ رسول صلی اللہ علیہ وسلم داشتا، گڑا ابن عمر ہما جاگہ داشتا۔ ہنچو رسول صلی اللہ علیہ وسلم سجیں صحابہ دلا دوستی بیتا۔ و ای یک نشانی ہے عزیزاں، ہمینچو کہ مارا رسول صلی اللہ علیہ وسلم دوست بی، گڑا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ گڑا رسول صلی اللہ علیہ وسلم تابعداری ما کنے، اللہ رب العزت مارا دوست بی و اللہ رب العزت دوستی یک نشانی ہے۔ ابن عمر رضی اللہ عنہما فرمائتا کہ قال نهى رسول الله صلی اللہ علیہ وسلم، رسول صلی اللہ علیہ وسلم یک چیزی بابتا منع کتا۔ کے منع کتگے؟ بزاں وتی امت منع کتگے۔ عن الوصال، وصال بابتا منع کتگے۔ قالوا یا رسول اللہ انک تواصل، کہ یا رسول اللہ تو وصال کنے۔ قال انی لست کہیئتکم، انی اطعم و اسقی۔ اے صحیح بخاری و صحیح مسلم تہا ایں حدیث۔ وصال چی ہے عزیزاں؟ وصال ہنچی طریقہ رسول صلی اللہ علیہ وسلم وتی روچگی تہا کتا کہ مغرب وہدا، دبوج وہدا رسول صلی اللہ علیہ وسلم دبوج نہ کتا۔ دو روچ یا سے روچ پشت ما پشت رسول صلی اللہ علیہ وسلم روچگ بیتا۔ بلے اے چیزا چی صحابہ منع کتگنتے۔ گڑا صحابہ جست کتا رسول صلی اللہ علیہ وسلم۔ صحابہ جست کنگ یک ادبی میں واسطہ عزیزاں۔ ہرچ طالب علمی، ہرچ یک عالمی، ای یک ادبی تئی واسطہ کہ رسول صلی اللہ علیہ وسلم شاگرداں دین بابتا ہچ ترس نہ بیتا کہ ما رسول صلی اللہ علیہ وسلم جست بکنیں یا مکنیں۔ آ ہر جستی بیتا رسول صلی اللہ علیہ وسلم جست کتا دین بابتا۔ و رسول صلی اللہ علیہ وسلم سختی ہم نہ کتا شان سرا۔ سختی رسول صلی اللہ علیہ وسلم بہ نہ کتا۔ رسول صلی اللہ علیہ وسلم سرپدی داتا۔ ہر صحابہ ہما طریقہ ہے، ہما طریقہ ہے سرپدی داتگے۔ ہما چیز بابتا ہے، ہما چیز بابتا رسول صلی اللہ علیہ وسلم ہما طریقہ ہے سرپدی داتا۔ و لہتے وہدہ رسول صلی اللہ علیہ وسلم جواب سختیں طریقہ داتا، بلے صحابہ سر سختی نہ کتا۔ پرچا؟ چمیکہ آیاں بلاہیں چیزانی بارہ جست کتا۔ ہنچو کہ صحابہ جست کتا، اجعل لنا ذات انواط کما لهم ذات انواط۔ رسول صلی اللہ علیہ وسلم گوشتا، سبحان اللہ، قلتم كما قال أصحاب موسى لموسى اجعل لنا إلها كما لهم آلهة۔ سختی جوابے رسول صلی اللہ علیہ وسلم داتا کہ آ شرک و توحید بابتا بیتا۔ بلے اے چیزا باقی احکاما رسول صلی اللہ علیہ وسلم سختی نہ کتا۔ اے یک فقہی مسئلہ اے۔ وصال ہمے چیزیں کہ ما گو رسول صلی اللہ علیہ وسلم دو روچ یا سے روچ پشت ما پشت روچگ داشتا، گڑا رسول صلی اللہ علیہ وسلم جست کت کہ انک تواصل، کہ تو اے چیزا کنگا ئے۔ رسول صلی اللہ علیہ وسلم چمکا صحابہ منع کتگاں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، انی لست کہیئتکم، ما شمو وڑا نیاں۔ انی اطعم و اسقی۔ گڑا علماء کرام فرمائتا، او ابو سعید الخدری رضی اللہ عنہ ہم یک روایت توکا بیان کتا، گوشی، فأیکم اراد ان یواصل فلیواصل الی السحر۔ یک زیادہ اضافہ حدیث ہستے کہ ہر یک لوٹی کہ وصال کن گڑا تاں سحر ٹیمبا وصال بکن، سحر ٹیمبا دبوج بکن و پدا سحر بکن، گڑا آدگہ روچ واسطہ روچگ بداری۔ رسول صلی اللہ علیہ وسلم وتی صحابہ منع کتگن، رسول اللہ علیہ وسلم، انی لست کہیئتکم، گوشی ما شمو وڑا نیاں۔ علماء کرام فرمائتا عزیزاں کہ رسول صلی اللہ علیہ وسلم وصال کنتی دو روچ یا سے روچ پشت ما پشت روچگ داری، اے چیز نہیں کہ رسول صلی اللہ علیہ وسلم گوشی، انی اطعم و اسقی، کہ منا خوراک و آپ رسیتے۔ انا، رسول صلی اللہ علیہ وسلم ہما لذت وتی عبادتاں تہا رسی، ایا خوراک و آپ ضرورت نبی۔ ما وتی مثال بگندیں، اگاں کہ ما عزیزی مئے کرا بیتے، مئے دوستی ما بازیں وہدیا نئیتا، مئے گوما بنندی، گڑا ما ای گوما نندے وہد انچو تیز رو کہ ما ہچ محسوس نبی مردم۔ نہ شدے نہ تن محسوس بے، احساس بے۔ گڑا ہنچو رسول صلی اللہ علیہ وسلم وتی عبادتاں تہا دزبند بیتا، دستگٹ بیتا، ایا ورگ خوراک و آپ ضرورت نہ بیتا، گڑا ایے واسطہ ای عبادت آپ و خوراک جاگہ بیتگاں۔ اللہ رب العزت کرا ما دعا لوٹاں، اللہ رب العزت مارا شمارا دین فہم بدیاتے، دین سرا عمل کنگا اللہ رب العزت مارا توفیق بداں، و انشاءاللہ دیم دیوانا ملے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔